ہیلو جی، السلام علیکم۔ میرا نام ہے ملک قیوم، تے میرے یوٹیوب چینل ایم قیوم لوگ سب خیر کرنا سو۔ اڄ دی ویڈیو بہت اچھی بݨی، جنہیں میرے چینل سبسکرائب کریں، جنہیں میرے چینل سبسکرائب کریں، ویڈیو کریں شروع۔ تے اساں ویندے پئے سے ڈی ایچ اے، تے اتھے ہے فنکشن دا، سنگر وغیرہ آندے، نمرہ تے ٻیا کیڑھا ہے؟ آصف۔ او آندے پئے تے انہاں نے بہت اچھا فنکشن وغیرہ، ٹائم ہے 10 بجے دا۔ تے اساں وی پہنچݨ والے ہیں، پہنچ ڳئے سے بس ڈی ایچ گیٹ۔ تے ویڈیو لاسٹ ݙیکھیا، چینل سبسکرائب ضرور کرا، ویڈیو بہت اچھی بݨسی۔ تے ویڈیو لاسٹ ݙیکھیا، تے چینل سبسکرائب ضرور کرا، ویڈیو شیئر وی ضرور کرا۔ تے پاس وغیرہ تے اتھاں ٹکٹ وغیرہ گھنسوں، ݙیکھسوں کیا سین ہے۔ تے پہنچ ڳئے سے، تیل وغیرہ پوا کے تے زمان بھائی تے صرف میں ویندے پئے سے۔ ہاں بھائی، توں لنگھ ونڄ، ساݙی خیر ہے۔ کیویں؟ توں لنگھ جا، ساݙی خیر ہے۔ اے ہے ڈی ایچ دے گیٹ، جگہ سگہ ݙیکھ لے۔ ہیں؟ ٹھیک ہے۔ D H sport complex. Sport کول نا۔ اچھا، اے ڈی ایچ دا گیٹ ہے، ماشاءاللہ، بہت ہی پیاری بݨی ڈی ایچ ہے۔ سر ملتان دی شان ہے۔ تے ویڈیو لاسٹ تک ݙیکھیا ہے تے چینل سبسکرائب ضرور کرے۔ تے ویڈیو انشاءاللہ میں زود پہلے ہک ویڈیو پا چکا، انشاءاللہ ٻئیاں ویڈیو، انشاءاللہ سامان، چیزاں وغیرہ اکٹھی کریندا پیاں۔ تے انشاءاللہ اچھی اچھی چیزاں گھن آسوں منی زو واسطے۔ تہاکوں منی زو اچھا لڳے تے ݙسیا، میں انشاءاللہ ٻئی چیزاں توں اچھی توں اچھی گھن آسوں، سپورٹ کریسوں۔ تے ارینا دی، ارینا ہوٹل وی ہے تے او وی تھی ڳیا کلب۔ بہت اچھی جگہ ہے۔ تساں اگر ملتان ڈی ایچ آؤ تے انہاں نے بہت اچھا او بݨایا ہے چیزاں۔ کیویں زمان بھائی؟ ہے نا، سینما وغیرہ وی ہے نا، سینما اتنا خاص کائنی، کتنا سینما انہاں دا، بچ پلازہ انہاں دا پیارا نا، انہاں نے اتنا اچھا خاص کائنی۔ انہاں ݙے رہا ہو کیا؟ ایویں، تے ٻیا ماشاءاللہ ݙیہدا پیا کلب دی ارینا، بہت لائٹنگ وغیرہ وی تھئی کھڑی 14 اگست دے مطابق بس۔ تے اساں ہݨ پہنچدے ہیں سیدھا اوندی جگہ تے، سپورٹس کول ہے؟ سپورٹ کمپلیکس ہے، پتہ نہیں جگہ، اوں جگہ تے آندے پئے۔ تے ٹائم اوں 6، 7 بجے ݙتا ہوئے، اساں 10 بجے ویندے پئے سے، کیونکہ آندے لیٹ ہے، نہیں وجہ توں۔ تے اساں جلدی جلدی پہنچدے ہیں۔ اساں پہنچ آئے سے، سامݨے لائٹاں وغیرہ وی لڳی ہوئی ہیں۔ آدھی میں نا۔ تے فون وغیرہ کیتے تاں نمرہ کوں؟ جی ہاں۔ کیا دی ہے؟ آدھی آ ڳئی ہے۔ ہیں؟ روٹی کھاندی۔ تے کچھے پا دے آ ڳئی، ماں دے براتے نا وی ہے۔ اندر وڑا نہ نہیں۔ اندر وڑا نہیں، سارے میں نہیں، میرے کچھے نہیں دے کچھے۔ چلو، اللہ خیر کریسی۔ میں نہ انہاں نے سن اپݨے ناں چلدے نے۔ سیدھا ٻاہر کر کھڑے سن۔ اپݨے ناں چلدے، سیدھا ٻاہر کھڑے سن، آکھسن، چلو بھائی، ڈی ایچ توں ٻاہر تو انٹری وی ڳئے نے۔ کیا ہے؟ اڄ انہاں ݙٹھا ڳیا نے، کار ہک کچھے پائی ٻیٹھے، چھوڑ چھوڑ، بالکل ادھر ݙیکھو کچھے۔ چلو، پہنچ آئے۔ اچھا، رش ہی بالکل ڳیا نہیں۔ ایں ٻیٹھے ہیں، ارادہ بݨ ڳیا یار، وینے ہیں۔ جیویں ٹائم پاس کرنے، ویڈیو بݨانے ہیں۔ سویرے نماز وی ہے 7 بجے۔ 7 بجے، ہاں، توں تو 14 اگست دی نماز ہی پڑھسیں۔ بالکل۔ ایویں نا؟ ملک دی سلامتی واسطے۔ بالکل، بالکل۔ توں تو بڑا وݙا او ہے نا۔ نمازی تے 14 اگست، عید دی نماز تے نکلا چھوڑی نہیں، نماز، او نماز کرا پڑھی نہیں، مسیت دا منہ ݙٹھا نہیں نے۔ ہݨ کرا پڑھی نہیں، صرف جمعہ کرا چھوڑا۔ کݙݨ جتی چاوݨ، جتی پاوݨ واسطے ٻئی ویندا ہے۔ ہݨ کیا نہیں ویندا۔ بالکل۔ ایویں؟ حساب سے اے جتی دے پئے، اے وی کہندا ہے تو پائی ویندا ہے۔ صحیح ہے۔ اپݨی کیا نہیں سی۔ ہݨ چلدے ہیں اتھوں مڑی سی نا۔ ماموں اڳے تھوڑا جہا دے۔ اڳے، اڳے۔ چار چاند لڳے پئے ڈی ایچ ایچ۔ تے ݙیہدے ہیں اقرا، آؤ کر دے کیا دی ہے۔ پرلے پاسوں سی، سٹیج اے پاسوں ہے۔ میں لوا ڳیا ہوں سٹیج پہ، سٹیج پتہ لڳ ویسی یار۔ اتھاں مڑو۔ مڑو، اتھوں مڑی سی، اتھوں، اتھوں، اتھوں آسی، اتھوں، اتھوں۔ سمجھ آئی ہے؟ جی ہاں۔ اتھوں، اتھوں نہیں، او اتھوں آوݨا بس۔ ٹھیک ہے، پہلے۔ صحیح ہے، پہ۔ ٻیا۔ اچھی خاصی کوٹھی وغیرہ وی ڈی ایچ اے بݨ ڳئی، زبردست ہی چمکدا ویندا ڈی ایچ اے، ماشاءاللہ۔ تے رش گڈیاں دا اتنا لڳ ڳیا نا، ہیوی، بہت زیادہ ہی عوام آئی ہوئی ہے۔ زمان بھائی میں پہلے ٻیٹھا تے عوام ایک لڳدی نہیں پئی آئی ہوئی، کم از کم پہلے عوام آئی کھڑی، کیویں؟ جتنی راحت فتح علی خان دفعہ عوام آئی، اتنی ہݨ اتنی تے ڳیا نہیں، مطلب اچھی خاصی عوام آئی کھڑی ہے، کیونکہ وہ 14 اگست چھٹی دا ݙینہہ وی ایں وجہ توں، کل چھٹی دا ݙینہہ ہے، تاں ایں وجہ توں عوام کافی اچھی خاصی آسی۔ 11 وڄے پہلے تھی ڳئی سی یار۔ او آ کر سن 14، ٹائم تھی سی، پورے ٹائم تے ٻاہر ہوسن بچا۔ گڈی تے پارک لا تے ہݨ چلدے ہیں پیدل، چلو یار۔ اے ڈی I دے روڈ بند ویندے۔ بھائی جان، اتھے ݙو چار کار ہیں۔ اچھی اچھی کھڑی ہیں۔ اچھا۔ ڈانسنگ بڑی کھڑی ہے۔ ڈانسنگ کا؟ او بڑ سن، ٹینشن چھوڑ ݙے۔ فیملی دا الگ نظام ہے، جینٹس دا الگ ہے۔ بھائی جان پتہ ہی ہے؟ تے پتہ کیا ہے نہیں، تو تاں تے آ ڳئے۔ اردو پر کچھے پا پا دے۔ تو 14 اگست والا سین بݨائی دے، تو ساؤ تے چٹا۔ واہ، واہ، واہ۔ جی۔ دے دے ہݨ۔ عوام کنے پاس ڳیا نہیں، اوہی لائن لڳی کھڑی ہے۔ ساری ٻاہر آئی کھڑی، ٹکٹ وغیرہ کیا نہیں ملدی پئی، اے وی رولا ہے۔ اساں ایݙے پتہ کیتا ٹکٹ کتھوں ملدی کائنی بھائی، ہݨ پاس دا انتظام کریندا پیا زمان بھائی۔ کر یار پتہ کر۔ نیٹ نہیں چلدا پیا نا۔ چلسی، چیمبر او لائی بس، چیمبر نیٹ ہی چلدا، مشکل ہے نا۔ پاس وغیرہ گھن کے۔ چل، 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 چل۔ ہیں؟ کر لے، کر لے۔ اݙوں سنگر وی آ ڳیا، سائیں کھڑے سے ٻاہروں۔ کر، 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 جلدی کر۔ انٹرویو تھی آئے ہیں، بال آئی کھڑے رہوں، پاس انتظار چ آئے ہیں، سکون نال لوک رہنے ہیں۔ سنگر وی آ ڳئی ہے۔ سݨ گھدا، ہݨ ویندے پئے سے گھر ویندے، تاں ٹوٹل ݙسینا۔ ڳلا خراب تھی ڳیا ہے، ڳلا خراب تھی ہے؟ ہیں؟ چلو۔ ایویں حرامی کھڑے ہیں، چلو۔ ہیلو جی۔ تے نمبر وغیرہ تاں اساں سݨ گھدا، ٻئے سنگر کیڑھا ہݨ آصف آوݨا، آصف آئی نا؟ آصف۔ عاصم، انہیں آوݨا ہئی تے انہیں نا بھئی، ہݨ آوے، کم از کم او 12 بجے بعد کھڑا ہوئے، ساری طبیعت اوویں، میں تھکا کافی زیادہ ودا ہاں، تے وجہ نکلݨ والی کیتی ہے، ٻہوں اچھا انہیں ڳایا ہے۔ تے انشاءاللہ ݙیکھساں ویڈیو ساری لیساں، ساری لڳی ٹھیک ہے، چھوٹی چھوٹی تے لیساں، کیونکہ کاپی رائٹ the issue نہ آوے ایں وجہ توں۔ کیوں زمان بھائی؟ کاپی رائٹ the issue the ٻہوں زیادہ مسئلہ ہے، کنڈا پیا تے پیر چک ڳئی ہے۔ ہݨ نکلدے، میں بکھ لڳی ہوئی تھی، کجھ کھانے پینے۔ چابی جیب وچ نکل آ ڳئی۔ چابی ݙے بھائی اے۔ ہاں، چلے۔ اے پھر تہاݙے بچیاں نے چکر نہیں کرݨے۔ بس اتھوں نکلی سٹارٹ کرنے، تھک ڳئے سے فل۔ لیکن تے رش ایݙا ہئی تے کو سسٹم کائنی، شکر ہے۔ یار کتنے لوگ، اتھے عوام بدتمیز آئی ودی ہے نا، ٻہوں زیادہ کم خراب تھی ڳیا، ٻہوں زیادہ۔ اے شکر کو سسٹم کائنی۔ کیویں؟ بالکل۔ چلیے۔ اچھی ڳالھ ہے۔ بالکل اچھی ڳالھ ہے، سب توں زیادہ اچھی ڳالھ ہی ہے۔ تے ماشاءاللہ کیڑھا اپݨا دوست تیار بڑا ہویا نا، سجا ہویا، ڈی ایچ اے، کمال یار، زمان کمال چیز۔ بالکل۔ ایویں نا؟ تے ڈی ایچ دے گیٹ وی، ہن وی بس اے کیڑھا اساں اڄ انجوائے کیتا نا، عمران نے مزہ کروا ݙتا، مزہ کمال ڳایا انہیں۔ کیویں زمان؟ بالکل۔ ایویں نا؟ بالکل۔ لیٹ بڑی آئی ہے۔ لیٹ آئی تے بس ڳایا اچھا ہے۔ تے تہاکوں 14 اگست دی آزادی مبارک ہووے، کیونکہ 14 اگست the time ہی تھی ڳیا، 12 وڄ تے کجھ منٹ تھی ڳئے۔ اساں گیٹ کراس کر پئے تے ٹھاکے وڄے او تے ڳئے تے آزادی تھی ڳئی۔ 1 وڄ تے 10 منٹ تھئے پئے۔ 1 وڄ تے؟ جی ہاں۔ توں سچا ہے بھائی۔ 1 وڄ تے 10 منٹ سا کوئی تھائیں تھی ڳئے۔ کوئی ݙیکھی۔ تے ٹک ٹاک کی بڑھدی پئی ہے رات کوں، نائٹ۔ ہیں؟ میں کہ منگݨ والی بیٹھی ہے، نہ، قسم۔ نہ، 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 منگݨ سنگݨ والی ہے نہیں۔ اے صرف او نائٹ ویڈیو بڑھدی پئی ہے ٹک ٹاک۔ بھائی پاس تو اپݨی کراس کیتا ہے، پولیس وغیرہ زیادہ کھڑی ہے، عوام بالکل کائنی آئی۔ مطلب کہ پولیس ہک قسم زیادہ ہی آئی، عوام بالکل نظر ہی نہیں آندی پئی، 14 اگست مناوݨا ہے۔ ہوٹلاں تے اوراں پر رش بہت اچھا خاصا ہے۔ تے امید کردا اڄ دی ویڈیو اچھی لڳی، اچھی لڳی چینل سبسکرائب ضرور کرے۔ ملدے نیکسٹ ویڈیو تے۔ اوکے بائے۔ انشاءاللہ کل منی زو دی نویں ویڈیو بݨیساں تے انہاں کو جان او گھن ساں پرندہ وغیرہ تے کوئی ݙیکھسوں یا منی زو دی بݨیساں یا 14 اگست گھومݨ پھرݨ دی بݨیساں۔ انشاءاللہ ویڈیو ڈیلی بݨیسوں۔ ہݨ اڄ کل فری ہیں تے انشاءاللہ ڈیلی بݨیسوں۔ اوکے بائے، لو you, ہو ڳیا، ویڈیو لائک سبسکرائب چینل ضرور کرے۔